میں ہاں عمران فرحت تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل عمران فرحت آفیشل۔ ایں چینل دے اتے کوشش کریندے ہیں اساں صرف نعت دے رنگ پیش کروں۔ تے نعت دے حوالے نال میݙے کول اڄ ݙو شہزادے آئے ٻیٹھن، جیڑھے کہ کہیں تعارف دے محتاج کائنی۔ میݙی مراد میݙے اپݨے ضلع لیے دی پہچاݨ اور خوبصورت آواز اور نت نئے رنگ کے ساتھ نعت کو پیش کرنے والے، یعنی بلبل مدینہ، جوڑی ہے نواز برادران، بلوچ برادران تے محمد نواز، ثناء اللہ، اے ݙوہائیں کٹھے پڑھدن پروگرام، جتھاں وی پڑھدے ہوون۔ تے اڄ میں انہاں کوں ہک ریکویسٹ کیتی، ہک طرز، بڑی کمال دی طرز میں انہاں کول سݨی اے۔ میݙا دل کریندا پیا بھئی میں انہاں دوستاں تک وی اے انہاں دا جیڑھا انداز ہے تہاکوں سݨواواں، تاکہ اے ذریعہ نجات بݨسی انشاءاللہ، راحت دا سبب بݨسی۔ تے میں جیڑھا نا ہݨ دوستاں کوں، انہاں کوں ریکویسٹ کرینداں بھئی تساں جیڑھے نا نعت دے چند شعر شان صدیق اکبر ہے، شان صدیق اکبر سݨواؤ۔ جزاک اللہ، ماشاء اللہ۔ عشق سچا ہے صدیق دا دوستو، عشق سچا ہے صدیق دا دوستو، عشق کر کے مزہ آ ڳیا۔ کتابت ہے خطیب اسلام دی، کیا خطابت ہے خطیب اسلام دی، خطبہ کعبے چ سݨایا، مزہ آ ڳیا۔ عشق سچا ہے صدیق دا دوستو، عشق کر کے ݙکھایا، مزہ آ ڳیا۔ ہم عمر ہے نبی دا تے ہے ہم سفر، ہم عمر ہے نبی دا تے ہے ہم سفر، دعویٰ عشق نبی دا کتاب خطر۔ ایہو صدیق عتیق لقب مل ڳیا، ایہو صدیق عتیق لقب مل ڳیا۔ خود خدا نے ݙسایا، مزہ آ ڳیا۔ عشق سچا ہے صدیق دا دوستو، عشق کر کے ݙکھایا، مزہ آ ڳیا۔ عشق منگے اگر مال و زر گھر دا گھر، عشق منگے اگر مال و زر گھر دا گھر، سوئی تے دھاڳا کیتا پیش خدمت اندر، سوئی تے دھاڳا کیتا پیش خدمت اندر، کہیں بھی عاشق ایویں کر ݙکھایا نہیں، کہیں بھی عاشق ایویں کر ݙکھایا نہیں، کہیں بھی عاشق ایویں کر ݙکھایا نہیں۔ ابوبکر کر ݙکھایا، مزہ آ ڳیا۔ عشق سچا ہے صدیق دا دوستو، عشق کر کے ݙکھایا، مزہ آ ڳیا۔ عشق سچا ہے صدیق۔ او تیݙی اپݨی پسند، میݙی اپݨی پسند، ابوبکر دی پسند بڑی پیاری پسند۔ دید صدیق دی چہرہ پر نور دا، دید صدیق دی چہرہ پر نور دا، ایجھیاں لطف چایا، مزہ آ ڳیا۔ عشق سچا ہے صدیق دا دوستو، عشق کر کے ݙکھایا، مزہ آ ڳیا۔ عشق سچا ہے صدیق دا دوستو۔ ہاں مارکا، ماشاءاللہ۔ اے قلبی سکون واسطے ذکر مصطفیٰ ضروری ہے۔ جیڑھا بندہ ذکر مصطفیٰ سݨدے، اوندی ڳالھ وی خدا سݨدے۔ ہاں، ہاں، ہاں۔ ایویں ہے۔ درد دل رکھݨ والا ݙیندے۔ بندے دے اپݨے وس اچ نہیں ہوندی، جیڑھے ویلے دل دی تار لڳی کھڑی ہوندی ہے نا، اوں تار دا مرکزہ جیڑھلے خالق کائنات دی رضا نال فٹ ہوندے، ول پچھے اکھ تر تھی ویندی ہے۔ ہاں۔ میں ریکویسٹ کریساں بھراواں کوں کہ ہک شے ٻئی سݨوا ݙیون جیڑھی انہاں دا دل کرے، تے تھوڑا جیہاں میں قریب تھی ٻہسو تے ٻئی نعت سݨواؤ۔ ماشاءاللہ ݙیکھݨ والے دوست، یوٹیوب تے ݙیکھݨ والے بندے تہاکوں ݙیہدے ٻیٹھن، تے ٻئی شے سݨواؤ جیڑھی شے تہاکوں دل کرے، اور جیڑھی شے اللہ دے طرفوں پسندیدہ ہوندی ہے، اوہا شے بندے دی زبان وچوں نکلدی ہے۔ جی دوستو، کلام ڳلیندے ٻیٹھن تے انشاءاللہ کملی والے دی شان پڑھدا، او چا سݨواواں۔ کوئی جیڑھا کلام ہݨ سݨویندے پئن نا، اے بندہ ناچیز دا لکھا ہوئے، دعا کرو اے ساݙے واسطے ذریعہ نجات بݨے۔ اساں گناہگار بدکار لوگ ہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم دی شان اقدس دے وچ کوئی چند شعر خالق جیڑھلے فضل کریندے عطا تھی ویندن۔ تے اے بندہ ناچیز دا لکھا ہویا کلام ہے تے ریکویسٹ کیتی سے، تہاکوں سݨویندن۔ ماشاءاللہ۔ پہلے پہلے پڑھا ہی نہیں۔ جی واہ واہ۔ ہاں، پہلے پہلے ایویں سمجھو میݙے لکھݨ توں بعد پہلے پہلے پڑھیا وی نہ ہے۔ جی ماشاءاللہ۔ کملی والے دی شان پڑھدا، کملی والے دی شان پڑھدا، جیں ویلے وی قرآن پڑھدا، کملی والے دی شان پڑھدا، کملی والے دی شان پڑھدا، جیں ویلے وی قرآن پڑھدا، کملی والے دی شان پڑھدا، کملی والے دی شان پڑھدا، جیں ویلے وی قرآن پڑھدا، کملی والے دی شان پڑھدا، جیں ویلے وی قرآن پڑھدا۔ ورفعنا لک ذکرک، ورفعنا لک ذکرک، شان اعلیٰ او بالا بے شک، شان اعلیٰ او بالا بے شک۔ ذکر سوہݨے دا ٻہوں بلند ہے، ذکر سوہݨے دا ٻہوں بلند ہے، وچ قرآن دے بیان پڑھدا، کملی والے دی شان پڑھدا، کملی والے دی شان پڑھدا، جیں ویلے وی قرآن پڑھدا۔ خوش نصیب اے جو درود پڑھدے، خوش نصیب اے جو درود پڑھدے، شان ݙیکھو معبود پڑھدے، شان ݙیکھو معبود پڑھدے۔ نال اپݨے رب رلائے، نال اپݨے، نال اپݨے، نال اپݨے رب رلائے، من کے رب دا احسان واہ، واہ، واہ۔ کملی والے دی شان پڑھدا، جیں ویلے وی قرآن پڑھدا۔ آپ امام پچھوں مقتدی ہن، آپ امام پچھوں مقتدی ہن، مقتدی وی سارے نبی ہن، مقتدی وی سارے نبی ہن۔ آپ اللہ لکل نبیاں، آپ اللہ، آپ اللہ، آپ اللہ لکل نبیاں دا خود بݨائے سلطان پڑھدا، کملی والے دی شان پڑھدا، جیں ویلے وی قرآن پڑھدا۔ بعد رب دے سئیں برتر، بعد رب دے سئیں برتر، کوئی نہیں تھیندا مدنی برابر، کوئی نہیں تھیندا مدنی برابر۔ ڳالھ مکدی ونڄ کے فرحت، ڳالھ مکدی، او ڳالھ مکدی، او ڳالھ مکدی، ونڄ کے فرحت، کہیں ویلے دی اذان پڑھدا۔ جی مارکا، امید ہے دل کوں سکون مل ڳیا ہے، دل کوں راحت ملی ہوسی۔ ذکر مصطفیٰ دے وچ یقیناً راحت موجود ہے۔ دعا کریسو اللہ ساݙا مل ٻاہوݨا تے تہاݙے تک نعت دا پہنچاوݨا اپݨی بارگاہ دے وچ قبول و مقبول فرماوے۔ تے تساں دوستاں کوں وی اللہ پاک ایندی جزا ݙیوے۔ جزاک اللہ۔ انشاءاللہ زندگی باقی ملاقات تھیسی۔ فی الوقت اجازت ݙیسو اپݨے میزبان عمران فرحت کوں، تے تساں ݙیہدے پئے ہو عمران فرحت آفیشل یوٹیوب دے اتے۔ دوستو، ایکوں لائک، شیئر، سبسکرائب وی کریسو۔ جزاک اللہ، شکریہ، اللہ حافظ۔ چار پنج تاں۔